غريب آباد جون ناريون. سودو. يار دلاور، هڪ ڳالهه چوانء، جيڪڏهن ڪاوڙ لڳئي ته ڀلي لڳئي. سودي جا توهان ٻئي پيء پٽ ڪسا آهيو. مان ٻيو آهيان، نه نصرو نه شريف. مان دلاور آهيان، دلاور. توکي عذرا ملندي، پر نڪاح ٻڌي ٿي نه، توکي اغوا ٿي ملندي، اغوا. پر ڪنهن نه ڪنهن تي اعتبار ته ڪرڻو پوندو. عذرا کي به ته مون تي اعتماد ۽ اعتبار آهي نه. سڀ ماڻهو ته هڪ جهڙا ڪونه هوندا آهن. انور ائين ٿي نٿو سگهي. انور ائين ڇو ٿيندو؟ ڇا آهي ظفر ۾؟ ڇا آهي؟ هاڻي ته ٻن زالن وارو آ. ماڻهو هڪڙيء مان ڪڪ آهن. پاڻ مان بيزار هوندو، پاڻ مان. ڀلا جي شادي ڪرڻي هيس ته ڇوري ڏٺي به ٿي هئي. اهڙي ڪنيء سان آخر شادي ڇو ڪندو؟ امڙ اهي اٿئي ماٺ جا سور. مان ڪجهه ڪري نٿو سگهان امان، مان ڪجهه ڪري نٿو سگهان. هتي ته نه منهنجو ابو آ نه امان آهي. هو سڀ پراوا ٿي بيٺا آهن. ويري ٿا لڳن مون کي. هاڻي مان هي شهر ڇڏي ويندس. چاچا، اهو دردن جو شهر هاڻي هنن کي مباح هجي. نه نه، تون هتان نه وڃ. هي گهر تنهنجو پنهنجو آ. تون هن گهر ۾ رهي سگهين ٿي. جي تون هتان هلي ويندينء نه، هي گهر اٻاڻڪو ٿي پوندو. هوء تنهنجي ڪانه ٿيندي. ها؟ ڇا چئي؟ ڪير آ؟ مون کي ڏس. تون ڪجهه ڪونه ڪري سگهندين. ڳالهه چٽي ڪر شمي. ائين بت ۾ باهه ٻاري وڃين. ائين توکي آئون وڃڻ ڪونه ڏيندس. نالو کڻ ته آئون ڏسان. شريف. شريف؟ ڏس شريف، ڌوڪو نه ڪري، ملي نه وڃي ڪنهن سان. هڪ ماڻهوء لاء ايڏا وڏا سوال. عذرا اعتبار ڀلي مون کي ڪنهن تي نه به هجي پر ڪنهن تي ته اعتبار ڪرڻو پوندو نه. اها پريت جي ريت آهي. اڳيان هو ڇا ٿو ڪري اها خبر صرف رب جي ذات کي آ. مون کي پنهنجي فڪر ناهي شريف، تنهنجو خيال اٿم. سڀاڻي معاملا مچندا پوء بيهي نه سگهنداسين. ان لاء تون بي فڪر ٿي عذرا. جي گهڙياسين ته چڙهياسين. پر ڳالهه هيء آهي ته انور گاڏيء جو بندوبست ڪري ڇڏيو آهي. پاڻ توکي اوٺا چوڪ تان رات جو ٽين وڳي کڻندو. رڳو تون تيار هججانء. ڇو؟ تون ڪونه هوندين ڇا؟ تون به هج نه. منهنجي نه هئڻ سان ڪو فرق ڪونه پوندو. تون جلدي ريڊي ٿي اچجان. مان باقراڻي ٽاور تي تنهنجو انتظار ڪندس. نه نه شريفه، مان ڊڄان ٿي. تون هججانء. عذرا هينئر انور سان پروگرام طئي ٿي ويو آ ۽ جي تون صحيح ٽائيم تي نڪرندينء ته تڪليف ڪونه ايندي. شريفه، پر تون ضرور هججانء. مون کي صرف ايترو ٻڌاء، تون ويندينء ڪاڏي؟ تنهنجو ڪهڙو ٺڪاڻو آ؟ ها، پر هڪ ڳالهه ٻڌ، مان تنهنجو دامن جهليو آ، مرڻ گهڙيء تائين ڪونه ڇڏيندوسانء. منهنجي رستي روڪ نه ڪر نصرو، تو اڳي ئي مون کي گهڻو ڏنجهيو آ. ڇا ٿي چوين؟ مون ڏنجهيو آ توکي؟ مان ته توکي پٽ راڻي ڪرڻ پيو چاهيان، پر بس تنهنجا نصيب. اڄ به تون منهنجي دل جي راڻي آهين. جيئن تون چوندينء نه، تيئن مان ڪندس. بس شمي، تون رڳو منهنجي ٿي. منهنجو هتي ڪير به ڪونهي. ادو امان منهنجو نه ٿيا، تون وري منهنجو ڪهڙو ٿيندين؟ انهيء ڪري ئي ته چوانء ٿو، جنهن جو ڪير ڪونهي، ان جو صرف ۽ صرف نصرو آ. سڀ پيار جا سٽيل منهنجي پاڇيلي ۾ آهن. شمي تون به اچ نه. شمي نور جو قسم آ ڏاڍو سکيو رکندوسانء. اها جيڪا توکي ڌيء آ نه ظفر مان، ان کي به پيء جو نالو پنهنجو ڏيندس. بس تون رڳو منهنجي ٿي. پر هڪ شرط آ. چري، پيار ۾ وري شرط ڪهڙا؟ مان ته سڄو سارو تنهنجو آهان. ڀلي تون پنهنجو بار هلڪو ڪر. جيئن تون چوندينء نه، تيئن مان ڪندس. نصرو، مان اها شمي ناهيان. مان هاڻي ڌوڪن جي ڌوتل شمي آهيان. مان پچارن جي پڪل شمي آهيان. مان تنهنجي ٿي سگهان ٿي، پر جي ظفر جي عيال ۽ اولاد کي ختم ڪري ڏي ته. مون ته سمجهيو ته تون مون کان اڌ ملڪيت گهرندينء، پر تو ته منهنجي دل جي ڳالهه دل ۾ ئي چورائي ورتي. منهنجي شمي، عيال ۽ اولاد ته ڇا، پر ظفر ڄڻ ڄائو ئي ڪونه هو. هن ڌرتيء تي آيو ئي ڪونه هو. شمي ان جي ڌيء مون کان منهنجو پٽ ڦريو آ. مان ان کان ان جو جڻ ڦريندس. تون ڪو به فڪر نه ڪر. هيلو. ها حضرا، ڪو ويٺو ته ڪونهي نه؟ نه نه، تون چئو. ڀلا ڇا سوچيو اٿئي؟ مان تيار آهيان، پر مرضي تنهنجي آ. شريف، جي ڀر ڀائين ته ڏٺي به ٿيان، پر. ڀر آهي عذرا. هروڀرو دنيا ڪوڙ تي بيٺل به ڪونهي. ٺيڪ آ، جيڪا تنهنجي مرضي. اوڪي. ٺيڪ آ عذرا، پوء مان تنهنجو انتظار ڪندس. اوڪي، الله حافظ. باهه ڏيان سر کي، ڦاٿي آهيان اچي زندگيء مان. پني پني منهنجي پاڙ وئي آ. نڀاڳو ڪنهن جاء جو پٽ آ. غيرتي آهيان مان غيرتي آهيان. اڙي مار خدائي جي پوئي موالي. اهو حرام جو ٽڪر به پيٽ ۾ پئي ته پيو نه. غيرت ڪيئي ته مان غيرتي ڀاء آهيان. هاڻي شميء کي ماريندس، هاڻي ٽڪر ڪندس. هاڻي آڱوٺو کائي پاڻي پيئندين. منهن ڪارو تئي سان ٿيس. پوء اٿي بک جو راڳ. چپ ڪر. او مان ڏي ڪو لولو ته موالي نڪرن. ڇيڻا ٿڦيا پيا آهن پاڙي وارن جي ڀت تي. چيائين ته لاهي اچي وات ۾ گونهيائين. هيڏي ڏس، هيڏي هي ڏس، هيڏي ڏس، ڪري ٿو ڪو قطرو گيهه جو. هي ڏس نپٽا، نپٽا، هي ڏس، هاڻي وئي آهيان. سڄو پاڙو پني پني ٿڪي آهيان، ڪنهن هڪ لپ به ڪانه اڌاري ڏني. جي اٿئي هلندي پڄندي ڪنهن سلفيء وارن تي. ته وڃ وٺي آ اٽي لپ ته پچائي ڏيانء. هو ناهي ويلو ڪو مامو کمو. اهو به الله جي نالي تي ڪٺل ٿي ائين ويندي ته دير ئي نه ڪندي. پڙهين کمو هاڻي توکي ڪهڻ جي لاء تيار آ. ڪٺل آ وڏو. هن مائيء منهنجي جيڪا بي عزتي ڪئي آ. چئي ته اهي ڏنڊا ڏوڙا سمهاريون گهر پني پئي ٿي کارائين. اٿارين هن کي ته وڃي ڪمائين. جا پني اچن. ڌڪي جي عزت مائيء منهنجي ڪئي آ. امان، او منهنجي مٺڙي امان، آهيون ته مل ۾ لاهڻ جهڙا، صفا اصلي شينهن آهيون، پر الله جو قسم آ، بت چوڻ ئي نٿو ڪري. هجيو ڪو ايمان جو ذرو ته چرو پرو به نه. حرام جا کائي هي حاجيء جا مال نست نابود ٿي ويا آهيو. بس مان ٿو چوان ته هن بي غيرت جو نالو منهنجي سامهون نه وٺندي ڪر ته هن جو کاڌل مال الٽي ڪري تنهنجي جهوليء ۾ نه اڇلايان. ڀلي جنهن مهل کائين پيو انهي مهل ته اوڳرايون ڏئي مڇ تي هٿ هڻي پيو ٻانهن هڻي گهمي. اٿو هاڻي وڃي ڪمايو. پاڻ به ٽڪر کائو، مون کي مڙهيء کي به کارايو. ويٺا آهيو رڳو هيڏا تارا پٽ. هو هو ته ڏس، بي نيم ڪو ناڙيء جو ڏاند سجي پيو آ، هيڏو ٿي پيو آ، ٿٿ مٿ ويٺو آ حرام جي ٽڪرن تي. نه نڀاڳو پاڻ سڌريو نه توکي ئي سڌرڻ ڏيندو. هي قهر پيو جڏهن کان ڪڍ پيو اٿئي، اسان جي هڙ هلي وئي آ. صحيح ٿي چوي. اٿ مٺل. حڪم ڪر منهنجا جاني علڻ حڪم ڪر. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. هو جيڪو پنهنجو پالش وارو ڌنڌو آ اهو ته هاڻي پورو ٿيو. ته پوء هاڻي پننداسين. اڙي پننداسين ڇا لاء؟ هڪڙي ڳالهه منهنجي ڊول ۾ آئي آ. اما ٻڌ ابو ڪمدار حڪمت ڪندو هو نه؟ ها اهو سڄو ابوبڪر مقام پڻهين جي مريضن سان ته ڀريل آ، جو هاڻي ڪنهن ميت لاهڻ جي جاء ئي ڪونه بچي آ. وڃ، ابي جو ايڏو نالو هو ڇا؟ ٻڌ، بابي جو وڏو نالو هو ٻيو. هل، پڻهين وڏو ڪو خوني ماڻهو هو. اڙي جنهن کي ڦڪي کارائين دم ڌڻي جي حوالي، يعني ڪي اهو ابوبڪر مقام جيڪو آ، پڻهين جي ڦڪين سان مئل ماڻهن جو آ. اڙي چپ چپ، ائين نه هو، اصل ڳالهه ٻي. بيعزتي نه ڪرائي، اسان جي بيعزتي ٿيندي انهي سان. وڏو نالو هوس.